السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، إخواني أخواتي، مرحبا بكم من جديد مع كريم في قناتكم كريم كندا فلوكس. إذا إخواني، تلبية لرغباتكم، رغبات الأغلبية منكم، إلا ما قلتش الكل، للكلام والتحدث على هذا الموضوع ديال ديستيناسيون كندا فور موبيليتي، اللي ديجا تكلمت عليه فيما سبق في فيديوهات من قبل، لكن للتذكير نعاود نتكلم لكم عليه إخواني. هذا برنامج مهم، لازم الواحد أنه يتسجل في حصص تعريفية، ومن بعد يتسجل ويحضر في هاد الحصص التعريفية، واللي يمكن لها تنتج ثمار ديالها فيما بعد. دونك الإخواني، غادي نخلي لكم الرابط إن شاء الله بحول الله، فما تقلقوش. إذن هنا غادي نمشيو لسنة 2021. هنا أنتم كتشوفوا الإخوان ديستيناسيون كندا فور موبيليتي 2021 إديسيون فيرتويال، بطبيعة الحال كلها فيرتويال. التاريخ 26 فيفري 2021 à 14h. كاينة 27 فيفري وكاينة 28 فيفري. هذه اللي هنا غادي نتكلم عليها من بعد، حتى نتكلم لكم بعدا أولا على هذه. دونك هادي الإخوان، كتمشيو للديتاي، كتكليكيو على الديتاي باش أنكم تتسجلوا. فكتجيو كتلقاو هاد لاباج هادي، هاد لاباج شارحين فيها كل شيء، يمكن لكم تدخلوا من بعد ما تكليكيو على الرابط، يمكن لكم تشوفوا هادشي كامل. هنا تيقول لك هنا لا 16e إديسيون دو ديستيناسيون كندا فور موبيليتي أورا ليو du 26 au 28 février 2021 à 14h, de 14h à 21h, heure de Paris. Cette édition sera entièrement en ligne. Destination Canada est le rendez-vous incontournable pour préparer son projet de mobilité vers le Canada. Vous pourrez rencontrer virtuellement des employeurs canadiens à la recherche de candidats francophones ou bilingues dans plusieurs secteurs. Vous pourrez également vous entretenir avec des représentants des provinces et territoires, régions et villes à travers le Canada. Ils vous parleront de leur coin de pays et vous présenteront leur programme d'immigration. Des représentants d'organisations francophones répondront à vos questions sur la vie en français au Canada, ailleurs qu'au Québec. En plus d'échanger avec les exposants sur leur kiosque virtuel, vous pourrez assister à des conférences suivies de périodes de questions-réponses. Ces conférences vous aideront à comprendre les programmes d'immigration, aborder le marché du travail canadien et préparer votre départ. Si vous avez la fibre entrepreneuriale, vous pourrez aussi vous informer sur la création ou l'acquisition d'une entreprise au Canada. Toutes les clés pour travailler au Canada, que ce soit de façon temporaire ou permanente. La participation au forum en direct est sur invitation uniquement. Tous les visiteurs inscrits pourront accéder à la plateforme du salon pendant tout le mois de mars pour visionner les conférences et les vidéos et télécharger les documents d'information. Attention, participer à cet événement ne constitue pas un moyen d'obtenir des points supplémentaires dans le système Entrée Express et ne vous donnera pas un accès privilégié à une nomination provinciale. يعني هذا ما كيعنيش انك الا سجلتي في هذه الحصه انها غادي يعني تعطيك واحد الحظ في l'Entrée Express او لا في شي province، تعطيك يعني نقاط زايده. لا، هذه فقط يعني تعريفية تعطيك معلومات. Ce forum virtuel permet aux personnes intéressées par le Canada de découvrir les possibilités de vie et de travail dans les provinces et territoires autres que le Québec. Et Québec ma dakhlach fi had el barnamej. Destination Canada Forum Mobilité est présenté par l'ambassade du Canada en France avec le soutien d'Immigration, Réfugiés et Citoyenneté Canada. D'accord, ikhwan. Informations et demandes de participation. دونك هنا كاين هاد لو ليان اخواني، غنكليكيو على هاد لو ليان
كيعطينا هاد لاباج وهنا هاد لاباج هادي اما بارتيسيبي كوم اكسبوزون يعني ربما نتايا مشغل وبغيتي تقلب على المشتغلين العمال او لا بارتيسيبي كوم فيزيتور طبيعي الحال هنا غادي تبارتيسيبي كوم فيزيتور هنايا يمكن لك تزيد تفهم اشنو مكتوب هنا تيقول لك ديستيناسيون كندا فور موبيليتي سادريس او كانديدا فرانكوفوني بيلان كي شيرش دي زوبورتونيتي او كندا اور كيبيك La participation est gratuite et possible uniquement sur invitation. Pour participer, vous devez d'abord vous inscrire. Nous vous transmettrons de plus amples renseignements à propos de l'événement lorsque nous aurons confirmé votre participation. Les invitations à l'événement en ligne, en direct, sont envoyées selon les besoins du marché canadien du travail et les offres d'emploi publiées sur notre site web. Tous les visiteurs inscrits auront accès au contenu à la demande pendant tout le mois de mars 2021. À destination Canada Forum Mobilité, vous rencontrerez en ligne des employeurs canadiens représentant divers secteurs qui sont à la recherche de candidats francophones ou bilingues. Vous pourrez également vous entretenir avec des représentants des provinces et des territoires du Canada ainsi que des communautés. Entretenir, ça veut dire entretien ma ممثلين ديال les provinces ou les territoires ou les communautés francophones. Ils vous parleront de leur région, de leur ville et de leur collectivité et vous présenteront leur programme d'immigration. Ils répondront également à vos questions à propos de la vie dans des milieux francophones au Canada hors Québec. En plus d'établir des liens, vous pourrez assister à des conférences qui vous donneront une vue d'ensemble du Canada. Vous trouverez également de plus amples renseignements sur le processus à suivre pour travailler au Canada. Que ce soit de façon temporaire ou permanente. Et là, باش تسجلوا فهمتوا ما كتلقاو هاد لا كاز هادي inscription visiteur. اذا هنا اخواني كان ملي كنكليكيو على هذاك لو لين directement كيدينا لواحد ما يسمى ان فورمولير او لا استماره باش نملؤوها. فهنا كتلقاو vous êtes هنا كدير الاسم اللقب اسم نوم برينوم ادريس كورييل ناسيوناليتي مثلا نتايا من ماروك دير ام ا ماشي عاودها ام ا ار ام ا ار او سي سينو نجي انا لهاد لا فليش كاع بلاتي نقلب عليها فين هي ماروك فين هي ماروك موروكو مكتوبه بالانجليزيه موروكو كتكليكي عليها اوكي دونك كتكتب بالانجليزي تقلب عليها حتى كتلقى موروكو باغ اكزومبل بالنسبه للمغرب بي دو ريزيدونس يعني عندك الجنسيه ربما انت عندك الجنسيه مغربيه ومقيم بايطاليا ولا باسبانيا غادي تمشي تقلب مثلا اسبانيا سبين نمشيو نقلبوا على اس مثلا سبين مثلا هناك مقيم باسبانيا كود بوستال كتكتبوا فيل دو ريزيدونس فين بلاصه ساكن في مدريد مثلا ولا نيميرو دو بروفيل انتري اكسبريس الا كان عندك الا كنتي مسجل في النظام الدخول السريع فكتكتبوا هنا هادي من بعد عاد تعرف علاش هادشي هذا داكشي من بعد فو سويتي بارتيسيبي ا ديستيناسيون كندا فور موبيليتي في سيليكسيوني واش بغيتي 26 فيفري ولا 27 ولا 28 اوكي ومن بعد vos compétences et formations هنا les habilités ديال اللغه كاين parler français lu français écrit ou l'anglais parler l'anglais lu l'anglais écrit au niveau d'études هنا كدير لي نيفو ديتود من طبيعه الحال واش نيفو سكوندير نو كومبليتي يعني مثلا ربما عندك غير نيفو باك ديبلوم ديتود سكوندير يعني تراك خديتي الباك بروغرام بوست سكوندير دان نو مثلا درتي عام من بعد الباك شي تكوين بروغرام بوست سكوندير دو دوزون ديال عامين
etc., etc., etc. Okay? هاد بكالوريا بروغرام بوست سكوندير دو 3 ans او بلوس راه بكالوريا اللي مكتوبه البكالوريا كيقصدوا بها البكالوريا ديال كندا اللي هي كتعني الاجازه في البلدان ديالنا العربيه باش نكونوا واضحين هنا اكسبيريونس دو ترافاي فهنا كتجي ودير الاكسبيريونس ديالك فاش شي حاجه من هادو هاد العشرة هادو اللي كيبانوا لك كانوا شحال 1 2 3 4 5 6 7 8 9 10 فين عندك سميتو فين انت متخصص اوكي ومن بعد انتيتولي اشنو مثلا انتيتولي ما تبانش الا ما درناش مثلا نمشيو نديرو حنا ميتي ترونسبور ماشينري دونك في هذه الحاله خصك دير شنو هو شنو جو سبا ما بوشي ولا ما عرفتش وهنا شوازيسي فوتر كود سي ان بي هنا بطبيعه الحال خصكم تعرفوا الكود سي ان بي ديالكم تقلبوا عليه الى ما هنا كيدير لك ان ليا باش تمشي تقلب عليه كتكليكي عليه وكيعطيك صفحه اخرى كيديك ليها تروفي لو تيتر لو كود اي لو جون او لو نيفو دو كومبيتونس دو فوتر بروفيسيون الى بغيتو باش تعرفوا من بعد نومبر داني دكسبيريونس دوزيام بروفيسيون سيكتور انتيتولي اتسيتيرا اتسيتيرا حيت يمكن لك تكون خدمتي جوج ديال الخدامي تقدر تكون كنتي خدمتي شيف كويزيني وخدمتي عند واحد لومبلويور وخدمتي بوشي عند ان لومبلويور اخر مثلا كلشي ممكن ومن طبيعه الحال خصكم تعرفوا اذا خدمتي مثلا شاف كويزيني راه غادي تعطيك واحد لو كود سي ان بي مختلف على مثلا خدمتي بوشي فالمهم باش تكونوا عارفين هذه المساله هذه دونك ضروري الواحد يرد البال على هذه المساله بي دو موتيفاسيون اي سي في دونك هنا décrivez brièvement votre projet pour le Canada. Alors, هنا غادي تشرح البروجي ديالك بالنسبه للكندا. هنا ودير لك mentionner si vous avez déjà étudié ou travaillé au Canada, si vous avez obtenu la résidence permanente ou un permis de travail ouvert, exemple vacances travail, si vous avez un projet d'affaires au Canada. واش عندك افير واش عندك هذا واش بديتي لي ديمارش باش انك سميتو واش المهم نيمبورت ماشي بالضروره تكون يعني عندك هذا خاصك تهضر على الفكره ديال الهجره شنو اللي موتيفيك باش تهاجر تيلي شارجي فوتر سي في هنا كتكليكي شوازي ان فيشي وكتليفيرسي من بعد لو سي في ديالك ابري كدير جاكسبت هنا وكدير جو سويت مابوني ان فوليتر الا بغيتي ديرها بغيتي ديرها ما ديرهاش بغيتي ديرها باش بقاو يجيوك دائما لي نوفيل ومن بعد كدير سوميتر انا ما عمرش دونك ما غاديش تعطيني داكور هنا اخوان غادي نرجع لكم نقطه اخرى مهمه دابا انا تكلمت لكم على هاد الحصص هادو انا غنتكلم لكم على هادي مهمه بزاف حتى هي سالون فيرتوييل دي سيجور لينغويستيك اي دي فواياج سكولير هادي خاصه بلي جون يعني لي بارون اللي عندهم الولاد ديالهم دي جون مهمه الى تسجلوا فيها لانه يقدر الى تسجل يقدر يبينيفيسي انه يجي عند عائله اللي تتبناه واحد لو سيجور منها كيتعلم وكيستافد كتكليكي عليها كتعطيكم اخوان هاد لاباج سالون فيرتوييل دي سيجور لينغويستيك اي دي فواياج سكولير لو سيرفيس دو ليميغراسيون IRCC Paris اي لو سيرفيس دي ريلاسيون يونيفرسيتير دو لامباساد دو كندا ان فرانس سون ريوني او سالون دي سيجور لينغويستيك اي دي فواياج سكولير la 10e édition du salon se déroulera entièrement en ligne le samedi 13 mars 2021 de 10h à 18h donc هنا عطيكم التوقيت وهنا لو سيت ملي كتكليكي على لو سيت هنا الاخوان كتجيو لهاد لاباج مهمه بروشان سالون دو سيجور لانغويستيك اي دي فواياج سكولير لو 13 مارس 2021 بريباري فوتر فيزيت Gagnez du temps et trouvez dès maintenant les organisateurs de séjours linguistiques et éducatifs proposant des programmes adaptés à votre profil. Choisissez les programmes qui vous intéressent et découvrez les exposants au salon de séjours linguistiques et des voyages scolaires le 13 mars 2021. Rendez-vous sur la plateforme, les inscriptions sont ouvertes. Pour comprendre le fonctionnement de la plateforme, vous pouvez télécharger ce document. Donc, on va cliquer sur le document. Maintenant, salon de séjour linguistique et des voyages scolaires, on a des tarifs, ça a choisir un thème. Donc, tout ce qui est là, c'est immersion en famille. Ok? Séjour au pair, voyage scolaire éducatif, séjour en famille d'accueil, c'est important de s'y faire.
مهم تسجلوا فيه وتحضروا فيه، لانه فيه دي زافونتاج بالنسبه للابناء ديالكم يقدروا يديروا فيزيت عند اون فامي، دونك مهمه بزاف. الاخوان نتمنى من الله انه هذا الفيديو هذا يفيدكم، وما تنساوش تسجلوا وسيروا وحده وحده. الى ما فهمتوش رجعوا لا فيديو حتى ان شاء الله تكملوا التسجيل ديالكم. نتمنى لكم حد سعيد وحد موفق للجميع، على امل اللقاء ديالي بكم في فرصه اخرى ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.